हसन हुसैन السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا باعث الہدا، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، السلام علیک یا ابا عبداللہ الحسین، السلام علیک یا ابن رسول اللہ سید الثقلین، السلام علیک یا ابن امیر المومنین وابن سید الوصیین، السلام علیکم یا ابن امیر المومنین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم یا مولا یا غریب الغربا، ساڈے ملک چ غریب کو آدن جن کول دولت نہ ہو، اللہ جاندا ایران چ غریب کو آدن جن دی بھیڑ جنگل رل کے مر گئے پھرا نہ ملے، ایں ماں کا سلام علیک یا معین الضعفاء والفقراء، السلام علیک یا مغیث الشیت والزوار فی یوم الجلال، السلام علیک یا انیس النفوس ایوہ المدفون بارض طوس، السلام علیک یا واقف السبع ابناء العرب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیک یا مولا یا صاحب الامر والعصر والزمان، من فتنة الزمان، السلام عليك يا شريك القرآن، يا كامل الكفر والطغيان، يا دافع الظلم والعدوان، أعجل الله تعالى فرجك، سهل الله تعالى مخرجك وظهورك، برحمتك يا أرحم الراحمين، بارك الله عز وجل سيدا دوستي ان سارے عزاداراں دا خدا قبول مقبول فرمائے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، نصیب اللہ امین، بے روزگار کو رزق کی قصیر عطا فرما، اللہ اکبر، قیدی کو قید پوری ہو عطا فرما، ان پر صدارا ماتیاں دی زندگی دراز فرمائے، نظر باد و حاشدین دے وار تو دشمنان دے وار تو ہر عزادار کو محفوظ، اللہ اکبر، بارے لا سارے فرددار ماما بہنا دیاں دے پر دے سلام، اللہ اکبر، بارے لا ہر عزادار دی عزت جان مال ناموس دی محبت فرما، اللہ اکبر، اللہ اکبر، سیدہ واسطائی بانیاں نے مجلس عزاداری حاج امجد صاحب انہاں دے خاندان انہاں دے بھائیاں پتراں دی زندگی دراز فرمائے، انہاں گنال خاندان دے واسطے شاد فرما، اور جے جے
ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਆਪਣੀ ਖਿਦਮਤ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਹਜ਼ੂਰ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਸਭ ਦੀ ਕਬੂਲ ਮਕਬੂਲ ਅਜ਼ਮਤ ਸੈਯਦਾ ਸਿੱਦੀਕਤੁਲ ਕੁਬਰਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਵਾਰੇ ਦਾ, ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਕਈ ਵੀ ਮਕਾਮ ਦੇ ਅਸਾਂ ਫਕੀਰਾਂ ਦੇ ਜਿੰਮੇ ਦਵਾਈਆਂ ਲਾਈਆਂ ਅਤੇ ਯਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਪਹਿਲਾਂ ਬਿਹਤਰ ਜਾਣਦੀ ਹੈ, ਹਰ ਨੇਕ ਹਾਜਤ ਉਤਰ ਜਾਏ ਕਬੂਲੀਅਤ।